رادن ڪٿي آهي؟ گهر ڏي هو. تون وڃ ان کي روڪ. جيڪڏهن ٻاهر نڪتو ته هوش مان نڪري ويندو. ٺيڪ آ سئوٽ. ڀلي آئين مراد، ويهه ويهه. رستم، مان هتي ويهڻ لاء ڪونه آيو آهيان. توکان فيصلو وٺڻ آيو آهيان. ويهه، ٿڌو ٿي مراد خان ويهه. ڳالهيون به نبرنديون پر هوش مان نه نڪر. ويهه ته سهي، ويهه ته سهي. ڪزن، تون مون سان جهيڙو وڙهڻ جي پيو ڪرين؟ مون سان؟ جي مان پهجي تي پوان ته توهان جا گهر ڊاهرائي پٽ ڪري ڳوٺ کي ئي باهيون ڄارائي ڇڏيانو ۽ توهان توهان سڄي ڳوٺ کي سر لڪائڻ جي جڳهه ئي نه ملي. تون ڇا سمجهين ٿو ته اسان جي مٿان اها ڇت کسجي ويندي ۽ اسان توکي زندگي سڪون سان گذارڻ ڏينداسين؟ نه شاهنواز خان نه، اسان کان وڌيڪ تنهنجو بدتر حشر ڪنداسين. تنهنجي پيرن هيٺان زمين ٽرامو ڪري ڇڏينداسين، ڇو ته تون رازن جي رمز کان واقف آهين، رازن جي راز کان تون واقف ناهين. نڪري وڃو! مان چوانو ٿو، هينئر جو هينئر هتان نڪري وڃو! اوستائين توهان کي معاف نه ڪندس، جيستائين منهنجي قدمن ۾ ڪري گوڏن تي ويهي معافي نه گهرندو. جيڪڏهن اسان تنهنجي گوڏن تي آياسين نه ته تنهنجي ليول ڪرڻ جي لاء تنهنجا گوڏا ڪپي ڇڏينداسين. آ بس! بس ڪڪرن! پنهنجي قد بت کان گهڻو ڳالهائي چڪو آهين. بس! توهان جهڙن جانورن کي گوڏن تي ڪيئن جهڪائبو آ، اهو فن مير شاهنواز خان کي خوب ايندو آ. تون به هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ شاهنواز خان، تون رازن جي رمز کان واقف آهين، رازن جي راز کان تون واقف ناهين. هڪ ڏينهن اهو به ايندو جو تون گوڏن ڀر جهڪي ڪري اسان جي در جي سامهون اسان کان ئي معافي وٺندين. ڪانه بخش ڪنداسين توکي. ته پوء اڄ کان بعد ۾ جنگ جو اعلان سمجهه، اعلان! ڇو ته جي دولاب جي دڌڪن سان ڪڪر وسائي ڪر، درياء ته چا سڪي وڃي بحر. اچ سوٽ. هاڻي انهن ٻنهين اٺن کي پهاڙ جي هيٺان آڻڻو ئي پوندو. پوء هنن کي خبر پوندي ته مير شاهنواز ڪنهن کي سڏيندا آهن. مون سوچيو ته منصور خان تون لاڪپ جي هوا کائڻ کان پوء تنهنجو دماغ جاء تي اچي ويو هوندو ۽ تون پاڻ کي سنڀالي ورتو هوندو پر تون ته اڃا به وڌيڪ سر ڦريو ٿي ويو آهين. ڊي ايس پي صاحب، جيڪڏهن توهان سان جهيڙو منهنجي ذات متعلق هجي ها نه ته مان هيٺ ضرور لهان ها. پر جيڪا مون هي جنگ جوٽي آهي نه، اها ست ڪروڙ عوام جي آواز آهي. صرف منهنجي آواز نه، هر ان سنڌيء جي آواز آهي. پوء توهان ئي ٻڌايو ته ڇا مان ان منشور تان هٽي ويندان؟ ڇا مان هن جدوجهد کي ڇڏي ڏيان؟ جيل جي سختيء کان بچڻ لاء هن قوم سان غداري ڪيان؟ نه ڊي ايس پي صاحب نه، اها ته ماء مون کي ستي ئي ناهي پياري. ته پوء منصور خان تو لاء ته ڦاهي پڪي آهي. اهو ته مون لاء شان آهي. ڊي ايس پي صاحب يقين ڪيو ته مون به اها ئي دعا گهري هئي ته هن مظلوم قوم جي حقن لاء وڙهندي وڙهندي موت اچي وڃي. موت ته هر ڪنهن کي اچڻو آهي ۽ هر ڪو مرڻو آهي. ڪو کٽ تي مري ٿو، ڪو ايڪسيڊنٽ ۾ ته ڪو وري بزدل ۽ ڪاير جي موت مري ٿو. پر هن سنڌ جا سچا سپوت موت سان مسڪرائي ملندا آهن ۽ کلندي کلندي سوليء تي چڙهي ايندا آهن. ڊي ايس پي صاحب يقين ڪيو ته منهنجي هن موت تي صرف مون کي نه پر منهنجي هن مظلوم قوم کي به فخر هوندو. هن کي وٺي وڃي لاڪ اپ ڪر. سڀاڻي مان هن کي ڪورٽ وٺي وڃي چالان ڪري ۽ هن کي مان جيل ڀيڙو ڪندس ۽ گهٽ ۾ گهٽ اسان جي مٿي جو سور ته لهي پوندو. اوڪي سر اچو منصور خان. ڳالهيون ان سان ڪبيون نه جيڪو پنهنجي اصول، قول ۽ زبان جو سچو هجي. تون ته ڪوڙو آهين، ڪوڙو! ۽ ڪوڙي ماڻهوء کي اسان پنهنجي جتيء جي نوڪ تي رکندا آهيون. بس مراد، بس! تون منهنجي تري تي اچي تون منهنجي تذليل ڪرين ٿو. آئون اهو ڪڏهن به برداشت نه ڪندس. تون پنهنجي عزت ۽ ساک کي بچائڻ جي ڪوشش ئي نه ڪر. هن پوري ست راڄيء ۾ تنهنجي عزت جو جنازو نڪري چڪو آ ۽ هر ماڻهوء جي زبان تي اها ئي ڳالهه آ ته شاهنواز خان رستم جي گهر تي ڇاپو هڻائي ان کي ذليل ڪري ۽ اتان ڇوڪريء کي وٺي ويو. اسان کان وڌيڪ بدنام ته اهي ٿيا آهن جنهن جي ڇوري گهر کان ڀڳي آ ۽ ان ڇوري کي موٽائڻ جي لاء ان جو ڀاء وتي ٿو الڳ ڀڄندو ۽ ان جو مڙس وتي ٿو در در تي الڳ ڌوڙ چٽيندو. جيڪڏهن مون سان پهچي ها ته تنهنجا صحيح سبب ٻڌائيندو نه. ٻار حق نه. رستم! پنهنجي لاء ڪفن وٺي رکجانء. هڪ هڪ کي چونڊي چونڊي ماريندس، چونڊي چونڊي. ويچاري گل پري ۽ ڪونج ته رلي ويون آهن. هاڻي خبر ناهي اسان جي نصيب ۾ ڇا ٿيندو. شادي کان پوء سک ڏسنديون سين يا انهن جيان عذاب ڏسنديون سين. انهن ته پنهنجي لاء پاڻ عذاب چونڊيو، انهي ۾ قسمت جو ڪهڙو ڏوهه آ؟ وزيرا، گل پري ته سوڍل سان لانئون لاهڻ جا خواب ڏٺا هيا. جيڪڏهن سوڍل گل پري سان نڪاح ڪري ها نه، باقي زندگي سڪون سان گذاري ها. پر هن غلط فيصلو ڪيو. پنهنجي جان بچائڻ لاء گل پري کي دشمن جي در تي ڇڏي آيو. ها نصيبا، ويچاري ڪونج سان اهو ئي ڪم ٿيو ۽ ٻڌڻ ۾ آيو آهي ته ڪونج وڏيري وٽ آ. هاڻي اها ويچاري پنهنجي مرضي سان زندگي ڪا نه گذاري سگهندي. در در جو وتندي ٺوڪرون کائيندي. ٿي سگهي ٿو ته انهي کي علي خان واپسي وٺي اچي. پوء به هو علي خان آ، خوش گذاري ڪا نه سگهندي. جڏهن هو علي خان سان خوش زندگي نٿي گذاري سگهي، پوء تون ڇو علي خان سان لانئون لهڻ جا خواب پئي ڏسين؟ مون ڪڏهن علي خان سان شادي ڪرڻ جو سوچيو ئي ناهي. بس هو ڪڏهن اويل سويل ملندو آ ۽ چڙائيندو آ. رزن وارا هتان هوش وڃائي ويا هلي. هو ڪيڏي مهل ڪجهه به ڪري سگهن ٿا. ان ڪري توهان کي هوشيار رهڻو پوندو. بابا سائين صرف توهان اسان کي اهو ٻڌايو انهن کي پوئتي هٽائڻو آهي يا پورو ڪرڻو آهي؟ هاشم، جيڪڏهن هو اچن ته انهن کي سڌيون گوليون سيني ۾ هڻڻيون آهن. ڪا به رعايت ناهي ڪرڻي. بابا سائين، هن دفعي انهن کي بخش ڪونه ڪنداسين. بابا جيڪڏهن آيا هتان راسن انهن جا لاش ويندا لاش. ڇو ته هاشم جي ڌڪ هڪ مڙس پٽي تي پورو. بابا سائين اها غلطي هو ڪونه ڪندا. جيڪڏهن اها غلطي ڪندا ڏاڍو پڇتائيندا. هو ابي جا پٽ ناهن جو انهن مٿان رحت ڪبي. ميرل، پنهل، توهان ٻئي وڃو، وڃي ڳوٺ جي ٻاهران بيهي رهو. جيڪو به نئون ماڻهو ڏسو، ٻني لاهيوس. ادي، تون صحيح صحيح ٻڌاء. جيڪر تون هتي هنن سان خوش آهين ته پوء مان واپس هليو وڃان. ادا، کڻي جو ملهار مون سان بي پناهه محبت ڪندو آهي پر مان هن جهنگ ۾ نٿي رهي سگهان. جيڪر شهر ۾ هجن ها ته صحيح هو پر هتي ڪوئي بيمار ٿئي ٿو پيو وقت سان اسپتال به نٿا پهچائي سگهون. ادي، جيڪر صبح تنهنجا ٻار ٿيا ته انهن جو هت ڪهڙو مستقبل آهي؟ ڇا اهي هت ٻڪريون چاريندا؟ مون گهڻي ڪوشش ڪئي آ، ملهار کي چيو آ ته پاڻ شهر هلي رهون پر هو پنهنجي ڀاء کي ڇڏي ئي نٿو. اهو ٻڌاء ته پوء تو ڇا سوچيو آهي؟ هتان نڪري هلون؟ ادا، ڪجهه ڏينهن صبر ڪر ته هنن جو مڪمل شڪ ختم ٿئي. جي اگر تڪڙ ڪري نڪتاسين نه ته واٽ تي ئي پڪڙجي پونداسين. مون به اهو ئي سوچيو آهي. ڇا سوچيو آهي ادا؟ مون اهو سوچيو آهي ته شهر وڃان ۽ بابا کان پئسا وٺي واپس اچان ۽ هت اچي ٻڪرين جو ڌڻ وٺي چاريان. هتي ڪهڙي نه زندگي پرسڪون آهي. شهر جي نسبت هتي وڏو سڪون آهي. شهر ۾ ته رڳو ڀڄ ڀڄ آهي. انهيء ڪري ڀاڄائي، مان به هتي پنهنجو گهر ٺاهي شادي ڪري ويهي رهندس. هتي کوڙ ساريون زمينون خالي پيون آهن، جتي توهان جو دل ڪري گهر ٺاهي ويهي رهجو. توهان ٿا چئو ڪا ڳالهه ناهي، پر مون کي اڪرم جي دل ۾ وڏي کوٽ ٿي لڳي. نه پٽ، اڪرم اهڙي غلطي ڪونه ڪندو. جيڪڏهن اهڙي غلطي ڪيائين به سهي ته هن ريڙ پٽ مان پنهنجي ڀيڻ وٺي ڪيئن پهچندو؟ بابا کڻي جي اڪرم جي دل ۾ کوٽ هجي به سهي، پر نازش مون سان دوکو نه ڪندي. تون ڀليل آهين ادا، تو نازش کي محل ۽ ماڙين جا خواب ڏيکاري اچي هتي جهنگ ۾ ويهاريو اٿئي. ڇا هڪ شهر جي ڇوڪري پوري زندگي هتي جهنگ ۾ گذاري سگهندي؟ پر پٽ، انهن جي چهري ۾ اڃا بيزاري ڪونه ٿي لڳي. ها بابا، مون سان به ڪڏهن اها شڪايت نه ڪئي اٿس ته اسان جهنگ ۾ ڇو اچي ويٺا آهيون. هاڻي جڏهن به نه هن جو ڀاء هتي آيو نه ته پوء ڀاڄائي کي شهر جون يادون اينديون، اتان جا سک ياد ڪندي ته پوء هي گهر اسان جي لاء جهنم بڻجي ويندو. خدا ڪندو ائين نه ٿيندو ادا. مان هن کي بي پناهه محبت ڏيندس. انشاء الله هو شهر جا سڀ سک وساري ڇڏيندي. ادا مان به ائين ٿو چاهيان ته تون هن کي بي پناهه محبت ڏي تڏهن ئي هو خوشي ۾ هتي رهي سگهندي. ته پوء به جيسيتائين اڪرم هتي رهيل آهي نه ان تي نظر رکجو. جي ادا. پٽ جڏهن توهان ٻاهر ويندو نه آئون انهن تي نظر رکندس توهان بي فڪر ٿي رهو. ڪميڻو ڪنهن جا اچ جنهن جي ڪري اسان پنهنجا سر پنهنجي هٿن تي کنيون گهمندا ٿا وتون. ان ڪميڻي اسان جي ئي عزتن ۾ اچي اکيون وڌيون آهن. سوٽ، اڄ مون کي پوري پڪ ٿي وئي ته مٺڻ جي مارائڻ ۾ شاهه نواز خان جا هٿ آهن ۽ ان ئي سازش ڪري منصور خان کي ڦاسايو آهي. ها سوٽ، منصور خان کڻي اسان جو دشمن آهي پر يار دل جو صاحب آهي. اهڙيون سازشون هو ناهي ڪندو، جهڙيون سازشون اهو ڪميڻو شاهنواز خان ٿو ڪري. سوٽ، جڏهن ته مٺڻ جو قاتل شاهنواز خان آهي ۽ رئيسياڻي اسان ڏي پنڌ ڪري پئي، ڇو نه ان جي پنڌن ڏي ڏسي ۽ ڪيس تان هٿ کڻون. جيڪڏهن ته منصور خان ٻاهر آيو نه، اهو ئي شاهنواز خان کي ڏنڊو ڏئي سگهي ٿو. رعايت ته اسان به مير شاهنواز مٿان ڪونه ڪنداسين. مير شاهنواز خان به انهي انتظار ۾ آهي. ته اسان حملو انهي جي مٿان ڪيون. پوء هو پوليس جون ٽرڪون ڀرائي هتي پهچندو ۽ اسان جا گهر ڊهرائي پٽ ڪري ڇڏيندو ۽ اسان جي زمينن تي قبضو ڪري پنهنجا ماڻهو ويهاري ڇڏيندو ۽ اسان کي روپوش ٿيڻ تي مجبور ڪري ڇڏيندو. سوٽ، ڪجهه به ٿئي، منهنجي عزت جو سوال آهي. مان انهي ڪميڻي شخص کي بخش ڪونه ڪندس. ۽ جنهن ڏينهن به بل ڏنائين ته پنهنجي هٿيار جو بارود ان جي سيني ۾ لائي ڇڏيندس، ڇو ته جي دولاب جي دڌڪن سان ڪڪر وسائي قهر، درياء ته ڇا پر سڪي وڃي بحر. ايترو بل هو به ڪونه ڏيندو. جيترو هو ڪميڻو آهي نه، ايترو ئي هو بردل آهي. انهيء ڪري انهي مرونء جو اسان کي الڳ سان ئي پتو ڪم. ماني ڪيان کائي ڪو نڪرو آ. جيستائين تون ماني تيار ڪندينء، اسان به موٽي اينداسين. توهان ويندا آهو نه، يڪو منهن ڪري هليا ويندا آهو. موٽڻ وارا ڪٿون آهيو؟ اسان ڳوٺ ۾ ئي هون. ٻاهر ڪونه ٿا وڃون. جيستائين تون ماني تيار ڪندينء نه، اسان موٽي اينداسين. اٿ ادا. مٺو هي 5000 هي موبائل اٿئي. اهو موبائل توکي سڀاڻي ڪيئن به ڪري سوٽ گل پري تائين پهچائڻو آهي. سڀاڻي جي مان توکي پڪ نٿو ڏيان. باقي ها، ڀاڄي کپائڻ لاء ضرور ويندس. ٻه ٽي لامارا ڏيندس. جيڪڏهن گل پري اچي وئي ته پوء مان هي ان کي ڏئي ڇڏيندس. مٺو تون پنهنجي طرف کان پوري پوري ڪوشش ڪر. شڪر ٿيو ته ٽري ويا. پر اهو به مالڪ سائين جو شڪر جو هنن ٻئي طرف رخ ڪيو. تون سوٽ وارن جي پويان وڃ. چاچ ڪري اچ ته ڪاڏي ٿا وڃن. جيڪڏهن ڳوٺ کان ٻاهر وڃن ته واپس موٽي اچجانء. جيڪڏهن ڪنهن جي گهر ۾ گهڙن ته انهن جي پويان وڃجانء ۽ پوري جاچ لهي پوء اچجانء. ان جو هزار. ها ها في الحال تون نڪر وڃ. پوء لاچار هيس گهران ڀڄڻ جو. ادا، جي هن کي گهر ۾ سک ملي ها ته ڀڄي ٿوري وڃي ها. هاڻي بس، تون پراوا سور نه رو، پنهنجي قسمت کي ڏس ۽ چپ ڪري سمهي پؤ. ڇا ٿيو ڇوڪري کي؟ اهو ته منهنجو غير آ. چئبو ته ڪونج کي رستم خان وارن کان وٺي اچي مير شاهنواز خان پاڻ وٽ رهيو آ. رازن وارا ان ڇوري کي اتي رهڻ هرگز ڪونه ڏيندا. مٺو، اصل ۾ وڏو واڳو آهي ئي مير شاهنواز خان. جيڪڏهن ڇوڪري ان کي وڻي وئي نه ته پوء اها ڇوڪري نه رهزن وارن کي موٽائي ڏيندو نه ئي سوٽ وارن کي. پر مير شاهنواز خان رازن وارن جي خلاف ڪڏهن به نٿو وڃي سگهي. تون ٻوليل آهين مٺو. مير شاهنواز خان لاء اصل خطرو هو منصور خان. ان کي هن هٿيڪو ڪرائي ڇڏيو. هاڻي مير شاهنواز خان کي اهي رهزن وارا ان جي وار کي به تئو نٿا ڏئي سگهن. جيڪڏهن رهزن وارن مير شاهنواز خان سان ڦٽايو نه ته هو پوليس جي ذريعي رهزن وارن جا بونڊي پٽرائي ڇڏيندو. وري هو انهن جي هٿ ئي نه ايندا. اها ڳالهه تون نه ڪر. رازن وارا وڏا جهيڙيڪار آهن ۽ طاقت رکن ٿا. انهن جي طاقت مير شاهنواز خان سان ئي آهي. انهي کان بغير هو ٻار جيان آهن. پوء جيڪو به ايندو نه انهن کي پادر هڻندو. جيڪڏهن مير شاهنواز خان جو هٿ رهزن وارن جي مٿان هٽي ويو نه ته پوء سوٽ وارا ئي ان جي گهر ۾ گهڙي انهن کي پادر هڻندا. مان به اهو ئي ٿو چاهيان ته ڇوڪري کي مير شاهنواز خان وٽ ئي راهي ڇڏي ته جيئن رهزن وارن کي وزن جي خبر پوي. رهزن ۽ ڪڪ وارا آيا ها. پورو زور لاتئون ته مان توکي انهن جي حوالي ڪيان. پوء مون کي انهن جي حوالي ڪري ڇڏيو ها. مفت ۾ ماري وڃي ها. ۽ تنهنجي ڀاء کي تنهنجو منهن به ڏسڻ نه ڏين ها. هن بدنامي کان ته موت بهتر آ. ڏس ڇوڪري، مان توکي عزت بخشڻ چاهيان ٿو. اي تون آهين جو پاڻ کي بدنام ڪرڻ جي ڪڍ پئين. مان ايتري ته بدنام ٿي چڪي آهيان جو ڪنهن جي به عزت ڏيڻ سان منهنجي وڃايل عزت واپس ڪانه ٿيندي. اهو مير شاهنواز جو توسان واعدو آ. تون ڇڙو مون سان شاديء لاء راضپو ڏيکار. تنهنجي عزت مان بحال ڪرائيندس. هر ماڻهو توکي عزت جي نگاهه سان ڏسندو. منهنجي راضپي ڏيکارڻ سان ڇا ٿيندو؟ ڇا تون مون سان نڪاح جي مٿان ٻيو نڪاح وجهندين؟ نه نه، نڪاح جي مٿون نڪاح ڇو؟ علي خان جي نڪاح مان مان توکي پاڻهي آزاد ڪرائيندس. ان لاء تون پريشان نه ٿي، اهو منهنجو ڪم آ. مون کي ڪجهه ڏينهن سوچڻ جي مهلت ڏيو. اها ٿي نه ڳالهه. ٺيڪ آ، سوچڻ لاء ته پوري زندگي آ تو وٽ. ڇو ته هاڻي هتئون تون وڃڻ واري ته آهين ئي ڪونه. توکي رهڻو هتي ئي آهي، مير شاهنواز خان جي حويلي ۾. پوء تون منهنجي زال ٿي رهين يا هن حويليء جي نوڪرياڻي؟ رهڻو ته هتي ئي اٿئي. اهو فيصلو تنهنجي هٿ ۾ آ. سوچي ٻڌائجان ضرور. هن لاء ته رشتن جي کوٽ ئي ناهي. ڪوئي مون سان نڪاح ڪرڻ ڇو ٿو چاهي؟ آخر ان پويان هن جو مقصد ڇا آهي؟ حيدر! جي امان. اڄ منصور بابا جي ڪورٽ ۾ حاضري آهي. توهان هيئن ڪيو جلدي سان هليا وڃو وڪيل صاحب سان ملي ڪري مون کي رپورٽ. اتي وڃي اها جاچ ڪيو ته هو منصور بابا کي جيل موڪلين ٿا يا اڃا ريمانڊ ۾ رکندا. جي امان سائڻ، مان هينئر ئي ڪورٽ جي لاء نڪران ٿو. ٺيڪ آهي. مهل سان توهان نڪري وڃو ۽ وڃي ڪري وڪيل سان ملاقات ڪيو. جي امان. ٺيڪ آ. امان سائين، اسان جي لاء ڇا حڪم آ؟ توهان اتي ئي هججو. جيئن ئي حيدر واپس اچي، تيئن ئي اسان رهزن وارن ڏانهن نڪري هلنداسين. ٺيڪ آ امان سائڻ، اسان اتي ئي آهيون. ٺيڪ آ. وزير، ڪو اهڙو معجزو ٿئي جو بابا منصور ٻاهر اچي وڃي. مراد وارا ڪيس ته هٿ کڻي ويندا. باقي جيڪڏهن امان سائڻ رهزن وارن کي مڃائڻ ۾ ڪامياب وڃي ٿي ته پوء بابا منصور کي ٻاهر اچڻ کان ڪير به نٿو روڪي سگهي. وزير خدا ڪندو داجي شام امان سائڻ رازن وارن کي راضي ڪرڻ ۾ ڪامياب ويندي. هو وڏا ظالم آهن. حق ۽ سچ جي ڳالهه ٻڌڻ لاء تيار ئي ناهن ته انهن کي راضي ڪيئن ڪبو؟ عامر، جڏهن ڀلائي ٿي ايندي آ ته ڪٿان نه ڪٿان واٽ نڪري ايندي آهي. منصور بابا سڀنن سان ڀلائي ڪئي آ، خدا ڪندو ان سان به ڀلائي ٿيندي. ها بلڪل، منصور بابا به گهڻن ئي مظلومن سان ڀلايون ڪيون آهن ۽ منصور بابا سان به مولا ڀلائي ڪندو. انهيء ڪميڻي شاهنواز عرضي ڏيڻ کان انڪار ڪري ڇڏيو. پٽ، توهان سڄي عمر مير شاهنواز جي چوڻ تي ماڻهن کي ماريو آ، اهو به توهان جو مخالف ٿي بيٺو. شايد ان ۾ ئي ڪا منهنجي نياڻيء جي ڀلائي آهي. امان، هو وڏو ڪميڻو شخص آهي. ادي ان جي در تي رهيل آهي. دنيا اسان جي مٿو کلندي. مون کي دنيا جي کلن جي پرواهه ناهي. بس رب کان منهنجي اها ئي دعا آهي ته جتي به منهنجي نياڻي هجي، خوش هجي. ڪونج اسان جي گهر کان سواء ڪٿي به خوش نه رهي سگهندي. ڌيء، هنن ظالمن ان کي اتي به ته سڪون سان رهڻ ڪونه ڏنو نه. هاڻي مان پڇتايان ٿو. جيڪڏهن ادي هئي ته پنهنجي مڙس جي گهر ته هئي نه. پر ماڻهو اسان جي مٿان کلون پيا ڪن. چون پيا ته هڪ عياش پرست وڏيري جي در تي آهي. جنهن جنهن کي به خبر پوندي نه ته اهو ماڻهو اسان جي طرف ڪريل نظرن سان ڏسندو ۽ اسان اسان ڪنهن کان به پنهنجو منهن لڪائي نه سگهنداسين. اڙي ڇورا ان کان اهو سٺو ناهي ته ان مير شاهنواز کي بندوق ماري ٺپ ڪري ڇڏ. تون ڇا ٿو سمجهين بابا؟ جنهن ڏينهن اهو وڏيرو منهنجي سامهون آيو نه ته ان جي منڍي ڪٽي ڪتن کي کارائيندومانس. روڪ جيڪڏهن ڪڪر وسائي ڪار، درياء ته چاهه پر سڪي وڃي باهه. ادا اسان سان مير شاهنواز خان واهه جي مل ڪري رهيو آهي. مير شاهنواز خان اسان کي ڪمزور سمجهي ويٺو آهي، جيڪا ان جي غلطي آهي ۽ انهي غلطي مان اسان ئي فائدو وٺنداسين ۽ پوء انهي شاهنواز خان کي اسان ئي پورو ڪنداسين. ادا هاڻي هو نڪرندو ته پنهنجي بندوبست سان نڪرندو، ڇو ته هو ٻار ناهي جو لاپرواهي ڪري. مون کي خبر آهي ته هو وڏي ۾ وڏو مانگر مڇ آهي. هاڻي انهي جو شڪار اسان کي ئي ڪرڻو آهي. نه ڪو اهو ڏوهه هن ڪيو آهي، پر اسان جي ڀاء جو قاتل به اهو ئي آهي. هاڻي ڪجهه به ٿئي، انهي کي ليٽائڻو ئي پوندو. ادا، اسان کي گمراهه ڪري ۽ اسان جي ڀاء جي خون جو الزام منصور خان جي مٿان هڻي ڇڏيائين. جيڪو حب وطن هوندو آهي نه، اهو ڪڏهن به پنهنجن جا خون ناهي ڪندو ۽ منصور خان حب وطن آهي. ادا، مان ته چوان ٿو اسان هن ڪيس مان هٿ کڻي وڃون. جيڪڏهن رئيساڻي ٻيهر پنڌ ڪري اچي ٿي ته پوء اسان ڪيس تان هٿ کڻي ڇڏينداسين. جي اسان ڪيس تان هٿ کنيو ۽ منصور خان ٻاهر اچي ويو ته منصور خان شاهنواز خان کي ڪڏهن به معاف نه ڪندو. منصور خان جي ٻاهر اچڻ کان پهريائين اسان انهي ڪميڻي شخص شاهنواز خان کي اسان ئي ليٽائي وجهنداسين. جيڪڏهن اسان کان ڊاڪو ٿي ويو نه ته منصور خان هن کي بخش ڪڏهن ڪونه ڪندو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.